وومن ڈیولپمنٹ کہ ڈپارٹمنٹ ہے تو آئی ایز اے سیکرٹری ساری ہم عہدہ ہمدا بوتگے ونو ہم ہستے۔ تو شمے ڈپارٹمنٹ ہم مئے مقصد کہ پروگرام ہے، آ ہم کار کرن لوگ ہیں، مارا شرتراں سرپدی بدے کہ شما چی کار کنگے۔ جی۔ جی، ہمے وومن ڈیولپمنٹ ڈپارٹمنٹ ءِ ہسٹری کہ ہستیں، آ انکا باز لانگ نہ ایں۔ اے ڈپارٹمنٹ ایکچولی 2009 ءَ، 2009 ءَ اسٹارٹ بوتا۔ پدا چائی رند اما کہ ہستیں ایشی ڈائریکٹریٹ اسٹیبلش کو 2011 ءَ، وومن ڈائریکٹریٹ۔ چائی رند 2019 ءَ آمبڈز پرسن ءِ آفس اسٹیبلش بو۔ جی۔ اور 2022 ءَ اما کہ ہستیں بلوچستان کمیشن آن اسٹیٹس آف وومن ءِ آفس ءَ اما پچ کو۔ اچیشی مقصد وومن ڈیولپمنٹ ڈپارٹمنٹ ءِ ہمے بوتا کہ اما درا زالبولانا کہ ہستیں ڈیسیژن میکنگ ءِ تہا ہنچو انکلوڈ بکناں کہ آ یک پیسفل، جسٹ اور ڈیموکریٹک انوائرمنٹ ءِ تہا کہ ہستیں وتی ڈیسیژنز ءَ بکناں۔ اور پولیٹیکلی ساؤنڈ بہ بیاں، اکنامکلی ساؤنڈ بیاں، وتی اپلفٹ ءِ واسطہ کہ ہستن نا، وتی انڈیپینڈنس ءِ واسطہ وتی ڈیسیژنز آنا وت زرت بکناں۔ جی۔ تو ایشی خاطرا امے ڈپارٹمنٹ ءِ مشن ہمیشیں کہ اما اے درا کہ انسٹیٹیوٹ ہستاں، چاہے کہ فائنانشل ءَ، لیگل ءَ، جی۔ یا کہ ہستاں دگہ ڈپارٹمنٹانی ہستاں، ایشانی تہا اما اے انسٹیٹیوشنز ءَ اسٹرینتھن بکناں۔ جی۔ اور وومن امپاورمنٹ ءَ اکارڈنگ ٹو جی وی پالیسی، جی۔ اے کہ ہستیں ہمے جینڈر ءِ حوالہ ءَ پالیسی جوڑ بوتا 2024، ایشی مطابق اما درا ڈیسیژنز بزوراں۔ جی۔ ایشی لیجسلیشن، پرو وومن لیجسلیشن ہمے ڈپارٹمنٹ کنگ ءَ تھرو PCSW، Balochistan کمیشن آن اسٹیٹس آف وومن، اور ایشی تہا اما مختلف ایکٹانی سرا کار کنگ ءَ آں۔ جی۔ اما کہ ہستیں وومن پراپرٹی رائٹس، انہیریٹنس ءِ سرا کار کنگ ءَ ایں کہ ایشی تہا وومن ءَ باید ایں کہ آئی وتی رائٹس کہ ہستاں، تھرو فیملی یا تھرو انہیریٹنس ءَ آرا سر بہ بیاں اور ایشی تہا ہچ وڑیں کوئرژن، ہراسمنٹ، فورس یا دگہ ہنچیں چیز مہ بی۔ سو ایشی سرا ما کار کنگ ءَ ایں۔ دگہ اچ ایشی ابید کہ ہستیں اما دگہ لاز ءِ سرا کرتا، Women Harassment at Workplace Act، a be approve بوتا، ڈومیسٹک وائلنس اے اپروو بوتا، نوں اما واٹر بل ءِ سرا بھی کار کنگ ءَ آں۔ اچ ایشی ابید امے وومن ڈیولپمنٹ کہ ہستیں آ کراس کٹنگ ڈپارٹمنٹ ایں، تو ایشی کہ ہستیں سیکٹر پلان ءِ مطابق اما تھرو ڈفرنٹ ڈپارٹمنٹ اما اے چاراں کہ کجام کجام پالیسی، پلان یا پروگرام ہنچیں ہستیں کہ آ جینڈر لینس ءِ تھرو ءَ سیل کنگ نہ بوتا اور آئی پریکٹیکل امپلیکیبلٹی اے وڑ تو نیستیں کہ آ وومن ءِ سرا افیکٹ بکن۔ فار ایگزامپل، ایجوکیشن ءِ تہا اما اے چیز پرسیو کرتا کہ وومن ڈراپ آؤٹ ریٹ باز زیادہ ایں۔ جی۔ اور فیمیل کہ ہستاں فرام پرائمری ٹو مڈل کہ رواں، آوانی ڈراپ آؤٹ بی، پدا فرام مڈل کہ ہستیں ہائر رواں، پدا ڈراپ آؤٹ زیادہ بی۔ تو اے چیزانا کرٹیل کنگ ءِ خاطرا ما ہنچیں پالیسی، پروگرامز، ہنچیں چیز ڈیزائن بکناں کہ اے چیز کامبیٹ بہ بی، ایشی روک تھام بہ بی نا۔ ہمے وڑا ہیلتھ ءِ تہا اما ریپروڈکٹیو لائف ہستیں، آئی تہا میٹرنٹی، پوسٹ میٹرنل پرابلمز ہستاں، ایشانا اما کہ ہستیں تھرو پالیسی پروگرامز چیک کناں کہ ایشی سرا چے کار بئیگ ءَ۔ اما یوتھ پالیسی سرا بھی کرتا، فشریز ڈیولپمنٹ، اچھا، ادر دگہ فیچر ہمے وومن ڈیولپمنٹ اے ہستیں کہ اما اکنامک امپاورمنٹ سرا کار بکناں۔ ایشی خاطر اما سکس انکیوبیشن سینٹرز کہ ہستاں اسٹیبلش کرتا مختلف ڈسٹرکٹس آنی تہا، آئی تہا کوئٹہ ہستیں، لورالائی ہستیں، خضدار ہستیں، گوادر ہستیں، پسنی ہستیں اور خاران ہستیں۔ ہمے وڑا ما وومن بازارز کرتا، بغیر پسنی ءِ درا جی۔ کہ من نام گپتگ، پنچ جاگہ اما وومن بازار کرتا۔ وومن بازار ءِ بھی مقصد ہمیشیں کہ زالبول ادا وت وتی شاپس ءَ رن بکناں، وت ادا سیل بکناں، چیزانا بہا بکناں، مردم بیایاں آوانی گوں انٹریکٹ بکناں اور زالبولانی مطلب یک سیٹ اپ اما جوڑ کرتا۔ شمارا باز وشی بی کہ اما خضدار ءِ امے کہ ہستیں وومن بازار آ نوں فنکشنل ایں۔ گریٹ۔ ادا کہ یہ شما اگر وزٹ بکنے تو شما چارے کہ زالبول چون ادا جم بھی پچ کرتا، بیوٹی سیلون ہستیں، آوانی کلچرل پروڈکٹس ایں، آوانا بہا کنگ آیاں، ڈیری پروڈکٹس ایں، لائیو اسٹاک ایں، ایگریکلچرل پروڈکٹس ایں، اے درائے سرا کار بئیگ ءَ۔ امے ادر یک یک دگہ ہمے ہستیں کہ اما انکیوبیشن سینٹر اما لوٹاں کہ زالبولانا مختلف ٹریننگ بدیاں، ایشتا I T training a, free lancing a, web designing a, cottage industry training a, agriculture, farming, fishing, مطلب مختلف چیزانی تا اما لوٹاں کہ اما آوانا ہنچے ٹریننگ بدیں کہ آ انڈیپینڈنٹ بہ بیاں اور وتی واسطہ وت کہ ہستیں، وتی روزگار سبب جوڑ۔ جی ہاں، روزگار برسی آوانا اور وتی فیملی ءَ وت سپورٹ کرت بکن۔ پرچے کہ جابز آبویسلی ہر کس گورنمنٹ سرونٹ بوت نہ کن نا، تو امارا وتی بزنس کمیونٹی ءَ بھی ان ٹرمز آف زالبولانی نیمگ ءَ چہ امارا ایشرا مضبوط کنگی۔ مور دین 60% کہ ہستاں آ وومن پاپولیشن ہے۔ تو اما لوٹاں کہ ایشانا ہمے وڑا تھرو ڈفرنٹ پالیسیز، پروگرامز ایشانا اسٹرینتھن بکناں۔ بس جوان۔ ہمے یک انٹرنشپ پروگرام بھی ہستیں، آئی تہا گریجویٹ انٹرنشپ پروگرام ہے، آئی تہا اما یہ کنگا ہیں کہ ہما گریجویٹس کہ وتی بی اے یا بی ایس سی اے پروگرامز آنی تہا ونتگاں، آ انٹرنشپ ءِ واسطہ ما آوانا دگر ڈفرنٹ سیکٹرز آنا دیم دیاں، ڈفرنٹ ڈپارٹمنٹس آ دیم دیاں اور آوانا یک منتھلی اسٹائپنڈ بھی پے بی۔ باز جوان۔ جی ہاں۔ جی شرپدار سائرہ۔